السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته اوڀر واري پاڙيسري ذلت واري شڪست کانپوء پراڪسيز جو استعمال شروع ڪري ڇڏيو آهي، پاڪ فوج خطرن جو مقابلو ڏيڻ جي صلاحيت رکي ٿي. پاڪستان ڪشمير ۽ فلسطين جي حمايت جاري رکندو، ڪراچي ۾ پاڪستان نيول اڪيڊمي ۾ پاسنگ آئوٽ پريڊ کي خطاب ڪندي وزيراعظم چيو آهي ته دنيا ۾ هن وقت وڏيون تبديليون اچي رهيون آهن جيڪي اسان جي زندگين کي متاثر ڪري سگهن ٿيون. پاڪستان جي ڪوششن سان اسلام آباد مفاهمتي يادداشت تي صحيحون ٿيون، اسلام آباد مفاهمتي يادداشت تي صحيحون پاڪستان لاء اعزاز آهي. سيڪيورٽي فورسز جو بلوچستان ۾ آپريشن، 8 دهشتگرد مارجي ويا، I S P R موجب 25 ۽ 26 جون تي مستونگ ۽ خاران ۾ ڳجهي اطلاع تي ڪارروايون ڪيون ويون، فورسز سان فائرنگ جي ڏي وٺ ۾ آپگهاتي بمبار سميت 8 دهشتگرد مارجي ويا. I S P R جو وڌيڪ چوڻ آهي ته مارجي ويل دهشتگردن جي قبضي مان جديد هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو آهي. صدر ۽ وزيراعظم پاران سيڪيورٽي فورسز کي ڪامياب ڪارروائي تي خراج تحسين پيش، صدر آصف علي زرداري چيو آهي ته 8 دهشتگرد مارجڻ سيڪيورٽي فورسز جي مهارت جو نتيجو آهي، غير ملڪي سرپرستي هيٺ ٿيندڙ دهشتگردي جي مڪمل خاتمي تائين ڪارروايون جاري رهنديون. وزيراعظم شهباز شريف چيو آهي ته سيڪيورٽي فورسز 8 دهشتگرد ماري دهشتگردن جي عزم کي ناڪام بڻائي ڇڏيو، فتنة الهندوستان جي دهشتگردن جي خلاف ڪارروايون سندن منطقي انجام تائين جاري رهنديون. وزيراعظم پاران 3 جولاء تي وفد سميت ايران جي دوري جو امڪان، شهباز شريف ايراني سپريم ليڊر آيت الله خامنه اي جي جنازي نماز ۾ شريڪ ٿيندو. ذريعن موجب نائب وزيراعظم اسحاق ڊار ۽ گهرو وزير محسن نقوي به وفد ۾ شامل. ايران جي پرڏيهي وزارت چيو آهي ته ايران مٿان فضائي حملا مفاهمتي يادداشت جي ڀڃڪڙي آهي، حملا گڏيل قومن جي چارٽر جي به خلاف آهن. ايراني پرڏيهي وزارت جو چوڻ آهي ته ايراني فوج جواب ۾ آمريڪا سان لاڳاپيل هدفن تي دفاعي ڪارروايون ڪيون، نار جا ملڪ پنهنجي سرزمين ايران جي خلاف حملن لاء استعمال ٿيڻ نه ڏين. آمريڪي صدر ٽرمپ چيو آهي ته ايران معاهدي جي اهم ڪاڻي ڀڃڪڙي ڪئي آهي، ايران سامونڊي جهازن تي چئن ڊرونز سان حملا ڪيا، هڪ ڊرون وڏي جهاز جي مٿين حصي سان ٽڪرائجي ويو، ايران جا ٽي ڊرون آمريڪا ڪيرائي ڇڏيا، ميڊيا سان ڳالهائيندي ٽرمپ چيو آهي ته ايران مٿان سخت حملا ڪرڻ جي صلاحيت رکون ٿا. ايران وٽ ڪجهه دفاعي صلاحيت اڃا باقي آهي. باني پي ٽي آء جي قيد ۾ تنهائي خلاف عليما خان اسلام آباد هاء ڪورٽ سان رابطو ڪري ورتو، درخواست ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته ڇهن مهينن کان باني پي ٽي آء جي گهر ڀاتين يا پارٽي اڳواڻن سان ملاقات ناهي ڪرائي وئي، باني پي ٽي آء کي قيد دوران تنهائي ۾ رکڻ کي غير قانوني قرار ڏنو وڃي. صوبائي وزير ناصر شاهه چيو آهي ته سنڌ ۾ بلدياتي ادارن کي اختيار ڏنا ويا آهن، واويلا ڪندڙ خبر ناهي ڪهڙا اختيار ٿا چاهين، ڪوشش ڪئي وئي ته بلدياتي چونڊن ۾ پي پي کي شڪست ملي پر پيپلز پارٽي اڳ کان وڌيڪ سيٽون کنيون. سنڌ اسيمبلي جي اجلاس ۾ ڳالهائيندي ناصر شاهه وڌيڪ چيو آهي ته پيپلز پارٽي عوامي خدمت تي يقين رکي ٿي، 2022 جي ٻوڏ ۾ سنڌ ۾ وڏي تباهي ٿي، انفراسٽرڪچر مڪمل طور تباهه ٿي ويو، رڪارڊ ترقياتي ڪمن سبب ماڻهن پيپلز پارٽي کي ووٽ ڏنا، ڪيترائي ترقياتي منصوبا جاري آهن. گهوڙاٻاري ويجهو هٿياربندن گوليون هڻي هڪ ڄڻي کي قتل ڪري ڇڏيو. گهيل موري ڀرسان جوابدارن جي فائرنگ ۾ صدرالدين درس موقعي تي ئي مارجي ويو، واقعي بعد هٿياربند آساني سان فرار، مقتول جو لاش اسپتال منتقل ڪيو ويو، پوليس پاران جاچ شروع. اوٻاوڙو ويجهو روڊ حادثو، ٻه نينگريون فوت، هڪ ڄڻو زخمي، قومي شاهراهه تي تيز رفتار ٽرالر ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، نينگريون ڇهن ورهين جي ڪلثوم ۽ پنجن سالن جي صائمه چاچڙ موقعي تي ئي فوت ٿي ويون، سليم چاچڙ سخت زخمي، پوليس ٽرالر ڊرائيور کي گرفتار ڪري ورتو. جهول ۾ پاڻي کوٽ خلاف سوين آبادگارن جو شاميانا هڻي ڌرڻو. شاهو واهه ۽ پڇڙي جي شاخن جا آبادگار سراپا احتجاج، آبپاشي آفيس آڏو ڌرڻو هڻي سانگهڙ حيدرآباد روڊ بلاڪ، پاڻي کوٽ خلاف نعرا، آبادگار اڳواڻن چيو آهي ته شاهو واهه مان نڪرندڙ شاخن ۾ واري اڏامي رهي آهي، فصل تباهه پيا ٿين، اعليٰ اختياريون نوٽيس وٺڻ، مطالبو پورا ٿيڻ تي احتجاج جاري رکيو ويندو.